شما می توانید گویید که سیستم جستاری ملی در کدام سطح قرار دارد؟ البته امروز سیستم جستاری ملی ما در یک سطح 70 درجه میگیم اشتباه نمیکنیم قرار دارد، زیرا که به غرض ای مردمی که امروز در داخل تاجیکستان استفاده میکنن و آنها امروز علاقه از مرز تاجیکستان برآمد. مثلا امروز همسایه کشورهای ازبکستان و قرقیزستان و ترکمنستان و قزاقستان، یک قشر قزاقستان و بعدا اینا فورزبانان ما حمیلتان ما در جمهوری افغانستان استفاده میبرند. و یکمین کاری را که ما کردیم، سر اول ما در اساس منافع ملی ما خواستیم که کورپوس زبانی تاجیکی یعنی با خط معاصر کریلی و بعدا با خط نیاگانی خودمون یعنی با فارسی همین را وارد کردیم تا اینکه بمونه هر تاجیک تباری که در برون از مرز است، یعنی در افغانستان و در ایران و در پاکستان و در روسیه است، اونا بتوانند با خط با یعنی بمونه معلومات رو جستجو کنند. و امروز ما دیدیم که زمانی که معلومات رو با زبان روسی علاقه گفتگو میکنن و ما برعکس با زبان کورپوس زبانی روسی را وارد کردیم. بعدا ما دیدیم که حمیلتان ما یعنی تاجیک تبارانی که در ازبکستان و در قرقیزستان و در همسایه کشورها هستند، ما برای آنها با در اساس خط آنها خط لاتینی معاصر قبول شده آنها این کورپوس هم وارد کردیم و آنها امروز بمانیه علاقه جستجو میکنن و این است البته یک باعث افتخار است که امروز سیستم ما را نه تنها تاجیکستان بلکه ملت های مختلف استفاده برده ایستادند. وقتی که دیدیم که تاجیکستان دولتی هر گونه در این گونه در دولت ما هر گونه ملت ها زندگی میکنن، از جمله یهودیان، ارمن ها و گرجی ها و مثلا ترک تباران و غیره ها و اکثریت آنها با زبان روسی، البته با زبان روسی که امروز با روس ها هستند که با زبان روسی که صحبت میکنن و ما ایسته ایسته اون زبان های آنها را وارد کردیم، یعنی خط آنها را به اصطلاح ما وارد کردیم و آنها با این با زبان خود با خط خود میتونن دلخواه معلومات را دسترسی کنند، معلومات های ادبیات، معلومات های مثلا علمی، معلومات های تکنیکی، دلخواه معلومات رو. و ما کمتر دیدیم که معلومات کمتر است و ما از مرز برآمدیم و امروز البته بمانید در دلخواه دولت یعنی میتونن استفاده برن. ما امروز در یک مرحله خیلی جدید قرار داریم که اویدی براوزری ملی علاقه ما کار کرده شدیم، یکم ورسیه ما علاقه سر دادیم استفاده دارن ورسیه 1.0 و امروز علاقه ما ورسیه 1.1 کار کرده شدیم. شاید که امروز تا فردا برای کار بیاد و امروز میتونن که در دلخواه دولت، در دلخواه مملکت، در دلخواه جمهوری وارد شوند، در موزه فوتریمون در صفحه پایانی ما است نصب کنن و استفاده برند. عموما زمانی که ما اوید سیستم ملی حرف میزنیم ما باید سر اول یک چیز را درک کنیم. همچون ملت صاحب استقلال ما اکادمی ملی داریم، یعنی اکادمی ملی علم ها داریم، ما دانشگاه ملی خودمون داریم، ما زبان ملی خودمون داریم، ما تاریخ فرهنگ تمدن خودمون داریم. آیا در برابر همه این غنی بودن نیاگان ما را میباید که یک منابع یگانه اطلاعات ملی داشته باشیم؟ به خاطر چی؟ به خاطر اون که مهم نیست که امروز مردم ما با واسطه یعنی گوگل، یاندکس، دلخواه سیستم‌های جستاری داخل شوند، معلوماتی که به آنها داخل داره به تاجیکستان داخل دارند، آنها سر وقتی درخواست میکنن معلومات یعنی درخواست آنها برده به امریکا، یعنی به مکان آنها، به منابع آنها رفته ثبت میشود، ثبت نام میشود و بعدا از آنجا برای ما پیشنهاد میشود. آیا همین ما نمیتونیم که از داخل بگیریم بتیم؟ یعنی در دلخواه زمانی که آنها با خواست خود مانع کنن برای ما، یعنی ببندن این خواستای خشونه و با کجا میرویم ما؟ یعنی ما در یک بحران اطلاعاتی قرار نخواهیم داد زمانی که ما الटरनेटिव باید داشته باشیم. به همین خاطر برتری این همین است که سر اول این مالی شخصی ما است و منابع یگانه ما است و بعدا این برای استفاده آزادی آن. یعنی امروز اگر یک عالم جوان، یک متخصص بخیزه بگم در برابر تمغه
یعنی автомобили тамғаи Volvo ёки Mercedes ё ин ки BMW бигӯяд ки ман як тамғаи миллии худамонро ихтироъ мекунам ки аз онҳо хубтару беҳтару арзонтару дастрастар мешавад. Албатта мо барои онҳо имконият метиҳем. Ба ҳамин хотир имрӯз мебояд ки ҳар яку яки миллати мо шаҳрвандони мо бевосита бояд ин системаи моро истифода баранд ва ҳар қадар дархост зиёд мешавад, ҳар қадар бо маълумот комилтару хубтару зиёдтар мешавад дар ин системаи мо. Чӣ бояд кард? Сараввал мо бояд ҳар яку яки мо сарфи назар аз оне ки муаллим ҳастем, донишҷӯ ҳастем, мутахассис ҳастем, хабарнигор ҳастем, ронанда ҳастем ва ҳар касе ҳастем ҳастем, мо ягона бояд манфиати миллатмонро бояд дастгирӣ кунем ва дар тамоми сатҳ. Масалан ин манофеи миллӣ ки буд, мо ба ҳамин хотири манофеи миллӣ аз тамоми нозу неъматҳои мавҷуда, яъне мо рӯ гардондем ба хотири манфиати хидматонро дар сатҳи байналмилалӣ рақобати хидматонро нишон доданд. Замони мо ин корро ба шурӯъ кардем, мардум аксаран масъулин механдиданд, мегуфтанд шумо ҷунунӣ ҳастед, яъне девона ҳастед. Дар замоне ки Google ҳаст, Яндекс ҳаст, оё шумо мутмаин ҳастед ки системаи шумо кор мекунад? Замоне ки мо ба ҳамаи ин монеаҳо, ба ҳамаи ин гем ки мушкилиҳо аҳамият надода талош кардем, ҳаракат кардем ки системаи мо имрӯз рӯи кор омад, ки имрӯз мо мебинем ки ҳатто то садҳо ҳазор мардумоне ҳастанд ки имрӯз истифода мебаранд. Албатта ин барои мо як ифтихоре шид. Аммо ин барои як система бениҳоят кам аст. Аз шумуле ки имрӯз зиёда аз 4 миллион истифодабарандаи мо интернет дорем дар ҷумҳурӣ, ин дар паёми президенти кишвар буданд соли қаблӣ ва имрӯз мо ҳадиаққал бояд рӯзона то миллиона бардорем истифодабарандаи худмона. Ба хотире ки ҳар маълумоте ки мо дархост мекунем, ин барои манфиати худи мо аст, барое ки мо меҷӯем барои мо аст ва онро мо меёем барои мо аст ва истифодаи онро барои мо аст, яъне манфиати кулли миллат мешавад. Замоне ки миллат оиди манфиати худ сарокор кунад, манфиати худа дастгирӣ кунад, албатта давлат пешрафт мешавад ва дар баробари нуфуз меёвад дар ҷаҳон. Чуноне ки имрӯз агар оиди Google мо гап занем, ҳама медонад ки ин системаи ҷусттории Амрико аст ва бигем тамоми нуфузи ҳамин системаҳои ҷусторӣ дар зери дасти ӯ аст. Ва имрӯз мебояд ки ин системаи миллии моро дастгирӣ кард. Яъне чӣ кор бояд кард? Ки дастгирӣ бояд кард. Дастгирӣ бевосита ва ба хотири пешрафти миллату давлати худ. Мо соли аввал аст, яъне соли 2021 як соли 2022 як соли хубе омад барои мо, соли бобароре омад ки мо амира аллакай расман рӯи кор овардем. Зеро мо қаблан фақат оиди коркард мекардем, алгоритмҳо омода мекардем, яъне барномаҳо омода мекардем, то ин ки бо васоити ахбори мо дар телевизион, дар радио, масалан дар маҷаллаҳо, мақолаҳо мо менавистем, гап мезадем, пешниҳод мекардем. Албатта барои аксаран чуноне ки дар боло зикр кардем, як хандаовар буд. Чуноне ки мардуми мо ҳоло алон он тафаккурро надоранд ки рақобатпазир бошанд. Яъне имрӯз чуноне ки мо доимо мегӯем, як олими мо, як ҷавони мо, як мутахассиси мо бихеза бигӯяд ки стансияи атомӣ месозам, ҳама механдад дар ҳоли ӯ. ҳолон ки имконият ҳаст, яъне мо бояд имрӯз имкониятро истифода барем. Тамоми имконият имрӯз вуҷуд дорад дар Тоҷикистон, яъне шароит ҳаст. Фақат ягона он чи аст ки ин мурури замон, формулаи мурури замон аст, яъне вақтро мо бояд бо маврид истифода барем ва ҳар мушкилиҳои мубрама ҳамчун масъала бигузорем ва роҳи ҳалли онро биёем. Замоне ки миллати мо бо хати худ, бо забони худ маълумотро намеёфт ва садҳо мутахассис буданд, ман аз он ҷумла ман доимо дар хиҷолат будам ки ба хотире чи мо мутахассисон ҳастем ва маълумоти тоҷикӣ нест. Яъне ин камбуди мо буд ва ҳамчун масъала ман гузоштам ва инро ҳал кардам. Имрӯз хушбахтона миллат бемониа метавонад дилхоҳ маълумоти худашро, чӣ оиди корҳои илмӣ аст, чӣ оиди ҳар як маълумоте ки лозим аст, ахбор, яъне чи аст, тиб аст, яъне тандуруст, тиҷорат аст, метавонад бемониа дастрасӣ биёбад. То имрӯз аслан ростӣ ягон вазорат, ягон корхона моро дастгирӣ накарданд. Ба хотири чӣ? Ба хотире ки ин фарҳанги техникиро онҳо, яъне мо ошкоро бояд гап занем, замони ошкоро аст ки ба онҳо дарк кунанд, бирасанд. Онҳо ин тафаккури техникиро надоранд ва онҳо дар як
иштибоҳ ҳастанд. Яъне дар баробари будани Google, Яндекс мо барои мо чӣ лозим аст? Як системаи миллӣ. Яъне аз ҳуввияти миллат, аз будани миллат онҳо шарм мекунанд. Яъне аз будани як системаи ҷустторӣ дар сатҳи байналмилал будан онҳо шарм мекунанд ва онҳо дар ҳамин ақида ҳастанд. Яъне Google ҳаст, Яндекс ҳаст, барои мо чӣ лозим аст? Як системае ки яъне алон миллӣ аст ва баъдан то и истифодаи хича меова, то мизоҷони хича меова вақт мерава. Онҳо бозам аз мурури замон, яъне формула, яъне қонуни мурури замон аст дар физика, онҳо камтар огоҳӣ надоранд ки мо замоне ки сарш додем, аввали сол буд, имрӯз аллакай садҳо ҳазор истифода мебаранд. Ва онҳо агар моро вазоратҳо, вакилону вазирон моро имрӯз ба дурустӣ истифода баранд, яъне қабул кунанд, мо шояд ки то миллионҳоро бардорем. ва аллакай нуфузи мо бо хубтар ва аз ҳама муҳимаш ки имрӯз мо барои ҳазор мутахассис аллакай ҷойҳои кор омода кардем. И кам нест. Бо як маоши хуби замонавӣ мутахассисоне ки имрӯз тарки ватан мекунанд, онҳо барои чӣ тарк бикунанд? Замоне ки мо вори мутахассисон метавонем онҳоро дастгирӣ кунем, бо ҷойҳои кори доимӣ таъмин кунем дар бахши технологияи инноватсионӣ. Ба ҳамин хотир умедворем ки ба онҳо мерасад ва онҳо با ما تماس میگیرن و همکاری میکنن. البته ما از دو کشوری همسایه کشور درخواست گرفتیم. سرول این دولت ازبکستان بود. وزارتش یا که به اصطلاح انستیتوت کیبرنتیکاش او را دعوت کرد که همچو متخصصی معاصر زمانوی و ما باید سیستم خودمون که در تاجیکستان گذاشتیم، یعنی برای ملت تاجیک، برای دولت تاجیک اصلا ما اینا آماده کردیم، زیرا که ما هویت ملی داریم و نفوذ ملی را میخواهیم و ما نمیخواهیم که ما را دائما بگن که ما در تاریخ سینا رو داشتیم، در تاریخ خیام رو داشتیم و ما را بگن که ما الان داریم، ما امروز داریم فیض‌الله جان سفرов داریم، ما امروز عبدالله جان ابراهیمov داریم، ما امروز مثلا عزیزجان عظیمی رو داریم، فلان متخصصانی داریم که امروز هستن، یعنی همون در گذشته ما که بودن امروز هستن، همون یعنی در جهان این اعتراف کردگان. با این خاطر ما رو امروز ازبکستان وقتی که دو مراتب با ما دعوتنامه را ارسال کرد که بیاین با اویله خود در انستیتوت کیبرنتیک برای ما کابینت آماده کردن، یعنی با یک شرط هر دولت هر ملتی که میخواد که ما از تاجیکستان برویم با شرطی که ما سیستم ملی ما را ببریم در آنجا بگذاریم و سیستم ملی ازبکستان شود. اگر که ما با ازبکستان رویم سیستم اینه که از تاجیکستان نشود، یعنی در دنیا معرفی شود همچو اختراع ملی ازبکی. مثلا اگر امروز ما با تاریخ نظر کنیم همین گونه هست. مثلا علمایی که از ما بودن و امروز اشتباه نیستین، میبینیم مثلا سینا ازبک تبار است، خیام ازبک تبار است، فلان و بهمدان مثلا ازبک تبار هستند. اما امروز ما کمتر خجالت میکشیم که به چی خاطر؟ به همین خاطر که وقتی آنها که برآمدن همین گونه میشود و ما به خاطر منافع ملتمون البته ترک نکردیم. ما امروز در وطن خودمون ایستادیم. دو بار علاقه پیشنهاد شد درخواست که با اهل عائلتون معاش خوبی زمانوی یعنی یک معاش خوبی زمانوی و بعداً شرط شرایطی بود معاصر، خانه و در خود مرکزی پایتخت ازبکستان شهر تاشکند که بیاین زندگی کنین و این سیستمی که شما روی کار آوردین باید در ازبکستان معرفی، زیرا که آنها اقتداری کلانتر دارن، نفوذی کلانتر دارن در جهان نسبت تاجیکستان. شما تصور کنین وقتی ما پیشنهاد کردیم با سازمان بین الملل، امروز ما پیشنهاد داریم که زبان ما همچون زبان ششمی بین الملل قبول کرده شود. به خاطر چی؟ ما مثلا خود من اگر من با روسیه سفر برشم یا که با خیتای یا اینکه با اروپا مثلا با آلمان یا که دلخواه دولت دنیا، من موظفم که بروم با زبان آنها حرف بزنم. یعنی من یک عالم جوان تاجیک وقتی که من با خیتای با روسیه یا که با آلمان ایران، من موظفم که با زبان ملی آنها حرف زنم که آنها مرا قبول کنن. اما متاسفانه وقتی که آنها با تاجیکستان میان آنها اعتراف نمیکنن زبان ما را. این برای من، برای یک عالم جوان، برای یک آینده‌ساز تاجیک این قابل قبول نیست. من قبولم ندارم که برای چه آنها میبیان با تاجیکی زبانی که ما مقرر کردیم، زبانی که الان از زبان آنها را 4000 سالها پیش است، تاریخ دارد، یعنی نفوذ دارد، فرهنگ دارد، آنها اعتراف نمیکنن، میبیان با زبان خودشون، با زبان روسی، با زبان همون آلمانی و خیتایی حرف میزنن. یعنی این است که ما باید
همه طرفه باید هم زبانی خودمون نفوذ ببخشیم، هم خط خودمون و در عموم باید منابع ملی خودمون، منابع اطلاعاتی ملی خودمون باید غنی بگذارونیم. امروز ما همگی یک حداقل یعنی تا 1 میلیون مواد دلخواه مواد رو جنبش کردیم در سیستم خودمون. اما این هیچی است در زمانی که امروز میلیاردها وریاتس امروز سرکار میکنن با سیستم‌های یعنی که جهانی یعنی جهانی اینترنتی. چه مشکلی داره؟ این مشکلی در اساس سیستم ما همین است که این ملت تا حال باوری ندارد با خود. یعنی امروز وقتی که با ما قبلا ما با یک خبرنگار هم صحبت شدیم، جوانتر بود نسبت از ما جوانتر بود، کلای خچ قبیده گفت استاد عزیز گفت چی گونه شما باوری کردین که شما در سطح جهانی یعنی نفوذ یافتین؟ یعنی شما در این سطح چی گونه باوری شما را وادار کرد که باوری کردین یعنی که در این سیستم؟ من گفتم هیچ گپ. وقتی که زمانی که من خورد بودم در مکتب میخوندم، پدرم یه چی میگفت، بچه‌م میگفت هر یک کار بالاخره به انجام میرسد، فقط باوری باید کرد، یعنی اخلاص باید کرد. و میگفتم اوتا جان آخه چی گونه؟ یعنی که میگفت بچه‌م شما ببینین، یعنی کتاب میخونی کتاب هست، یعنی کتابی که نباشد شما او کتاب شما باید بنویسین و اگر که هست یعنی کدامی نویست، یعنی کدامی که نیست یعنی که شما آماده کنین. یعنی همین گونه بود. و پدر ما برای ما یک الهام بخش بود، یک شخصیت بود که برای ما یک الهام بخشید که در همین در جاده ما در رشد ما که امروز یکی از عالمان با نفوذ جمهوری و از آن جمله در سطح بین المللی ما امروز برآمد میکنیم ما شدیم. این باوری هم بود که ما امروز اخلاص باوری یعنی که فرهنگ خود، زبانی خود و اون من هویت ملی بود که امروز ما در یک سطح بین المللی خودمون نشان دادیم. و این است که آنهایی که شما سوال کردین که چی مشکلی است، آنها در همون مشکلی هستند که باوری ندارن و مطمئن نیستند که همین سیستم آیا در آینده نقش نگاری خوب می‌آورد، آیا یعنی آنها در یک اشتباه هستند میشود یا که نمیشود، یعنی نمیشود ندارد این روز چی دلکای و بگیرن استفاده برن و بازم خوبتر و پیشتر شود. ما دانیم که در یک سطح جهانی برنامه‌ریزی داریم و آنها میگفتن که فردا بیاین، پس فردا بیاین، ماه دیگه بیاین، سال دیگه بیاین. همین گونه آنها نیز ایکار رفتن و یگان خدمت به ما نکردن، نه به ملت یعنی در اساس سیستم ما نکردن، دستگیری نکردن. و بعدا ما کار به کار اومدیم به دانشگاه تکنولوژی تحقیقاتی میسیز در شهر دوشنبه. رکتور ما استاد سعیدزاده که امروز سعیدزاده رحیم جان امروز وزیر معارف هستند. 2 بار علاقه ما با آنها مراجعت کردیم. اینها نیست در همون تفکر هستند که فردا بیاین، یعنی فردا وجود ندارد. امروز ما باید بدونیم که هر یک کاری میشد امروز میشد، زیرا که در اساس قانون‌های مرور زمان فردا به درستی وجود ندارد. هر کاری رو که امروز میکنیم ما اون رو فردا میگیریم، یعنی هر چیزی رو که ما میکنیم اون رو فردا میگیریم. یعنی با دائما من مینویسم در صفحه اجتماعی خود که با قند گفتن دهان شیری نمیشد، اما امروز ما قندی را که ما قبلا میگفتیم امروز ما روی کار آوردیم. امروز دلخواه معلومات دینها مسئله را ما میتونیم با واسطه سیستم جستاری ما دوده‌ها دسترس کنیم، اما دستگیری باید باشد. آخه نمیشود که فقط یعنی که من تلاش کنم، من یگانه، زیرا که ملت ما درباره ملت خدمت میکنیم. امروز ملت، وزیران، وکیلان، موظفان، مسئولین باید همه کسا باید دستگیر شیم، یعنی که همه کسا ما دولت بریم، زیرا که پیشروی یک عالم، پیشروی بگیم یک جوان، پیشروی در عموم جامعه است و جامعه عموما یک ملت دولت و دولت عموما مترقی می شود، چون که در ژاپن، در خیتای، در آلمان شد. ما نیز باید باشیم. و وقتی ما در این باره گپ میزنیم اکثریت بازم میخندن، میگن شما دیوانن، ما آلمانی کنستیم، ما ژاپنی کنستیم. و بعد میگم شما ببینین وقتی که من 2 دست میبرم اون حیران میشم چی معنی دارد؟ میگم 2 دست داریم، 2 چشم داریم، 1 کله داریم، همین عقل خیرات داریم. وقتی که ما درباره فرهنگ خود افتخار میکنیم، مثلا ما فلانی داشتیم، ما بهمدان داشتیم، برای چی ما داشتیم و ما الان نداریم؟ ما در یک برآمد در یک معرکه وقتی شاگردا سوال کردن که استاد برای چی ما عینی داشتیم، با وجود غفروف داشتیم، ما مثلا با میرزا ترسونزاده داشتیم، اینا داشتیم، اونا داشتیم،
ба хотири чӣ имрӯз надорем? Ман гуфтам шумо надорен, аммо мо дорем. Яъне ман ҳастам ку шумо барои чӣ намешин? Ҳама сукут карданд. Чанд миллион даркор ки кори шумо пурра анҷом биёвард, рушд биёвард? Умуман мо алон то ҳамин сатҳ расондана, зеро ки ҳамаи кори мо масалан мо ҳозир 19 мутахассис дорам ва мо мехоҳем ки сатҳи мутахассисона то 1000 нафар барасонем. Ҳозир 18. Зеро ки мо мехоҳем ки дар ҳар шаҳру навоҳии ҷумҳурӣ ҳамо чӣ худмона дафтарҳои худмона гузорем. Масалан дар Кулуб, дар Ёвон, дар Хоруғ, дар Ҳисор, яъне дар ҳар ҷо онҳо боиса барои додани маълумот тезтар дастрас шавад ва баъдан мутахассисон ҷалб шаванд ва нуфузи миллиро бардоранд, фарҳанги миллӣ бояд зиёдтар шавад, хати хабари миллат бо хати муқарраршудаи имрӯза бояд бисёртар шавад. Китобҳои электронӣ ки мо имрӯз зиёда 36 000 аллакай китоби электрониро ворид кардем, и чӣ аст барои як миллати 10 миллиона? Мо бояд садҳо миллион бояд, зеро ки мо миллати китобдор ҳастем, бояд бо хати лотинӣ, бо хати кирилӣ, бо хати форсӣ ҳамаи китобоне ки ҳар гуна шаванд электронӣ ва бишавад дастрас шавад барои коркарди оянда. Ва имрӯз мо аллакай зиёда $100,000 шахсӣ худмона гузоштем, яъне зиёда аз миллион сомонӣ худмона гузоштем. Албатта ин қаблан вақте ман пеши назди шумо меомадам ёки назди шумо ёки назди вазиру вакилон, онҳо мегуфтанд яъне лоиҳаи шумо хуб аст, идеяи шумо хуб аст, аммо хом аст. Вақте имрӯз ман меом мегум ки лоиҳаи моро, яъне ки барномаи моро имрӯз садҳо ҳазор балки миллионҳо истифода доранд. онҳо аллакай тафаккур мекунанд, не холӣ нест. Қаблан мо меомадем, фарз кардем ки бо як варақи холӣ ва имрӯз мо меоем бо як варақи комил. Яъне фарқият дар ин аст ки мо холӣ на омада истем дига, мо дорем. Яъне мо барнома дорем, мо мутахассис дорем, мо аллакай худмонро нишон додем ва дар як сатҳе қарор дорем. Агар гарчанде сатҳи 50% ам бошад, мо қарор дорем. Ва имрӯз барои мо ҳамагӣ шояд ки 1.5 миллион сомонӣ то ин ки комил шудан, то ин ки ҳазорҳо шаҳрванди мо, мутахассисои ҷавони мо бо ҷойҳои кори доимо яъне ки сафарбар шаванд ва бозам хубтару комилтар карда барномаро мо бозам яъне ки хубтар нишон медем.